السلام علیکم همسایگان عزیز، توچین عالم. ما همیشه باید که به شما گوییم رسانیم، برای که در آیت قرآن آمده است که به یاد برسانید، به یاد آوردن شما، به یاد رساندن شما برای مسلمان ها منفعت میبخشد. به شما دویم باید ما گفته باید رسانیم که عبادت، روزه گرفتن، روزه روز دوشنبه پنجشنبه من باید دویم به شما که گویم. پس از اون که دین ویدیو تماشا کردم، من دوی وقت نمیفتم که شما که روزه گیری. به شما باید بگم که روزه گیرین، التماس دوشنبه پنجشنبه روزه گیرین. پدران مادران فرزندانتان رو عادت کنین برای روزه گرفتن. مادامی که آنها به کارهای ناشایی هم دست میزنن، به مثال که خودریزایی مثال دست میزنن، تلفن خریدن نتیند کودکاتون. تو آنه که در مکتب مثال 37 من دخترچم گفتم که تا 37 ویدیو تلفن های چی نداشته کنه که بس این هفته تلفن خریده دادم شه. لیکن من میفهمونم هر روز با دخترچم گپ میزنم، میفهمونم چیزایی که مثل که ضرر آور است، چیزی که دین اسلام ما اجازه میده، چیزی که معنی، چیزی که ممکن نیست، برای چی ممکن نیست، برای چی ممکن هست، همه اینا رو نزدیکش باید بفهمونیم. حالا که ما مسلمان هایی که در کشوری مثل غیر مسلمان هستیم، در روسیه، در کجا که باشیم، حاضر اصلی ما اصل است که در کجا که نباشیم، در کشور اسلامی هم باشیم، غیر اسلامی هم باشیم، در کجا که نباشیم، دموکراتی اروپا، در کشور غرب، در کجا که نباشیم، اینترنت در همه جا، حتی که در افریقا هم که باشیم، اینترنت در همه جا کار و فعالیت میکند. ما باید که دائم هر روز به فرزندا، به نبیره ها گفته ایستیم که به شاگردا، کسی که معلم است، در دانشجو در گفته باید رسانیم که کارهایی که بر شما ضرر میارد از آن دست کشید. چگونه دست کشن؟ چگونه میتونن که دست کشن؟ با واسطه عبادت کردن، با واسطه به خداوند رابطه داشتن، نماز خواندن. میگه تو آیت قرآن که اعوذ بالله من الشیطان الرجیم، الصلاة تنها عن الفحشاء و المنکر. نماز از فاحشگی و از چیزهای منکرده خداوند انسان چی میکنه؟ دور میکند. بعد از میگن که میبینیم نمازخوانه چیکار میکنن. بله، نمازخوانه که به خاطر الله تعالی عبادت میکند، به خاطر خداوند، از خداوند میترسد و او رو عبادت میکند، او بنده رو، همون بنده رو خداوند از فحش، از کارهای فاحشگی و از که میگن زینای و از کارهای بد و از کارهای نمی تماشا کردن صورت پورنوگرافی و از تماشای فیلم های چی میگن به معنی و به فراستی و گناهکاری نگاه می‌دارد. منکر از چیزهای من کرده شده، از سیگارت کشی، عرق خوردن، از چی میگن نوز کشیدن، از زینو کردن، دزدی کردن، از قلابی، از این چیزا من میکند. فحش مثال فاحشگی، زینو کردن مثال که کارهای گناه کردن که عاقبتش سیفیلیس و سپیدو مثال ایمپاتنسیا، چی میگن استرس، دیپرسی، خودکشی و از بین بردن حیات انسان است عاقبتش. و منکر آن چیزایی که الله تعالی من کرده، و مانند شرک، و مانند چی میگن وای دزدی، به مانند بدعه، به مانند این چیزایی که الله تعالی من کرده است، به مانند اطاعت نکردن پدر مادر، به مانند مثلا که دروغ راست گفتن، راست دروغ گفتن، به مانند حق ناحق گفتن، حق ناحق حق گفتن، به مانند آدما را تهمت به کفر کردن. اینا از اینا انسان چی میکنن؟ امین میدارد نماز. روزه رو ببینید که روزه رو یک عالم امریکایی نیروخیروورگ تحقیقات گذرانده که روزه، همین روزه گرفتن میدونی سال 2007 در یک چی ژورنال خواندگی بدن در تاجیکستان که یک عالم همین امریکایی چی میکند؟ تحقیقات میگذراند بین آدم‌های مسلمان‌هایی که روزه دوشنبه پنجشنبه میگیرن و غیر مسلمان‌ها. همه آن مسلمان‌هایی که دوشنبه پنجشنبه روزه میگرفتگی هم میگرفتگی کو آنالیزهاشون همه چیشون تازه میبراید، یگان بیماری ندارن. و اون غیر مسلمان‌ها همشون دیاگنوز قطعی میشن، دیاگنوز که مونشون اینه. منم مثل که میگذرم از چیز دکتر میگذاریم در اینجا هر سال دیسپنسریزاسیه، به خاطر اون که ما دوشنبه پنجشنبه دویم که روزادار که هستن، همه آنالیزهای من الحمدلله ماشاءالله بارک الله تازه میبراید داریم، برای که درون ما را رحمت میگه، وضوهای درونی ما را رحمت میگه. وقتی که ما روزه میگیریم کو وضوهای ما بهش نمیمونه، کو وضوهای درونی ما نمیوبه که یگان چی که استعمال کنه، بعد همون افلاسی ها چیزای نالازمی های درونی ما را خودشان به خودشان میخرنه، درونی ما تازه میشه. و مانند چیزهای شهوانی مثلا گرمونایی که بازی میکنن کو مثلا هوایی میشه کو بچه دخته تماشا میکنه، به حمام میره و همه کارا میکنه. اینه در ویدیو تماشا کردم که در حمام توالت رفته همه کارا میکرده بستن.
анамуна баъд ором мешаванд, анамуна ба ҳамдигарашон мехӯранд, дигар одама ба ҳаммоми туалет намебарад. И ҳаммоми туалет ҷойи ҳамун ҷинну шайтонаанд. ҳатто мо пеши туалет, пеши ҳоҷатхона, пеши аз ҳамом дар омадан бояд ки дуо хонем ва пои чап бояд дароем. бисмиллаҳи аллоҳумма инна аъузу бика минал хубуси вал хабаис мегем, пои чап қатъи медароем ки ҷин аз ҷинно мо надароем, ягон кори ношунам дар оҷо рӯй надиҳад. мо пеши баромадан пои рост қатъи мебароему, аз ҳамон ки баромадем ҳоҷатхона мегӯем ки ғуфранак. дар омадан маънош чие? Мегӯем ки бисмиллаҳи аллоҳумма инна аъузу бика минал хубуси вал хабаис, бори худои мо паноҳ меҷӯем аз ҷинҳои ҷин шайтонҳое ки ҷинси занонаву ҷинси мардона ҳастанд, ки моро дар дарони ҳамом ҳоҷатхона ягон кори ношоям рӯй надиҳад. Ва баромадан мо ба пои рост мебарем ғуфранак, яъне шукргузорӣ то Аллоҳ таоло ки моро саломату тозаву озода моро аз он ҷо баровардем. ва баъди ӯ мегӯем ки аллоҳумма аҷъални минал тавобин ва минал мутатаҳҳирин. инам дуои суннати пайғамбар ҳастанд. мегӯем ки бори худои моро аз ҷумлаи тавбакунандагон ва ҷумлаи покизагон бигардон. ин корро бояд мо иҷро кунем. пеши ҳоҷатхона рафтан, пеши ҳоҷатхона баромадан, не ки тамошо кунем як чӣ мегӯянд сурати порнография ва як кинои бемаънӣ ҳарома, баъд када барем дар ҳамом ягон кори номаъқул кунем, гардем биёмем ки туалета. Ин дар видео тамошо кардам, ин корро мекарда барсем дар туалет ҳамом. ҳамому туалета бисёри шудан мумкин нестад. Корт ҳоҷат баробар мекунем, мебароем, мехесем, лекин дуоро бояд ки пеш аз омадан бояд хонем, пеш аз баромадан бояд хонем. То ин ки аз ҳамин чизҳо ин чизҳое ки ислом моро меомӯзонад. бинем ки намоз, рӯза, дуоҳои пайғамбар салам, ҳоҷатхона даромадан, аз ҳоҷатхона баромадан, ин чизҳое ки ҳеҷ дар ягон китоби тиб омадагӣ нестад. Дар ягон китоби чӣ мегӯянд илмии дунёвӣ омадагӣ нестад. Ин дар китобҳои чӣ мегӯянд мо мусалмонон аст, дар Қуръон, суннат ва амали саҳобагон ва амали чӣ мегӯянд мо инсонҳо ки пайрави Қуръон, суннат ва саҳобагон бошем. ҳамин хеле ҳамватанони азиз, зинда саломат хонобод саломат бошед ва лайк, подписываться, поделиться наушниками. Мебарам шумо.